Hai gang, assalamualaikum semua. Lama tak bersiaran. So hari ni nak tunjuk cara macam mana nak tukar yang ni, yang biasa punya kepada yang warna chrome. Jadi seperti ni. So apa yang korang perlu buka kat sini adalah skru ni. Tarik dia ni, tu skru ni. Lepas tu kau dah boleh buka lah dia punya dot ring dia ni. Bila korang buka, dia akan ada dua skru kat dalam ni. Kau buka dua skru kat dalam ni, dah boleh buka lah tukar yang baru. Nanti aku tunjuk. يا طيبة جئتك صبا لرسول الله محبا بالروضة سكنت روحي وجوار الهادي محمد يا طيبة جئتك صبا لرسول الله محبا بالروضة سكنت روحي وجوار الهادي محمد السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله يا طيبة جئتك صبا لرسول الله محبا بالروضة سكنت روحي وجوار الهادي محمد يا طيبة جئتك صبا لرسول الله محبا بالروضة سكنت روحي وجوار الهادي محمد السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله جئتك صبا لرسول الله محبا بالروضة سكنت روحي وجوار الهادي محمد يا طيبة جئتك صبا لرسول الله محبا بالروضة. So kat sini korang boleh tengok lah, dia ada klip ni. Dia kena tolak dulu lah, baru boleh buka. Okey, layan.